ڀٽشاهه ۾ درگاهه ڀٽائي جي قائم مقام سجاده نشين سيد خاور حسين شاهه لطيفي پاران حيدرآباد يونين آف جرنلسٽس ضلع مٽياري جي عهديدارن سميت صحافي برادري جي مان ۾ عيد ملن پارٽي منعقد ڪري دعوت جو اهتمام ڪيو ويو. جنهن ۾ پير آف ڀٽشاهه سيد غلام رضا شاهه لطيفي، محمد سوموار وفا، فيض عباس ملاح، حيدرآباد يونين آف جرنلسٽس ضلع مٽياري جي صدر رجب علي بوزدار، سينيئر نائب صدر ذوالفقار علي ميمڻ، نائب صدر وڪيل احمد ميمڻ، جوائنٽ سيڪريٽري علي قاسم، محمد جمن چوهاڻ، امتياز علي ابڙو، ذيشان ابڙو، مٽياري ميڊيا هائوس جي سرواڻ بابو جي ايم خاصخيلي، راڻا شمشاد احمد راجپوت، غلام قادر ٻوڙو، الاهي بخش ابڙو، ارشاد ٻگهيو، سجاد علي ميمڻ، ڪامران ملوڪاڻي، رانا عثمان راجپوت، اختيار وساڻ، فيروز گل ٿهيم، راجا حيدر بخش وساڻ، عرفان لاشاري، شاهد ميمڻ، علي حيدر ملاح، اشفاق بليدي، گل حسن راجپوت، عبدالقيوم راجپوت، پيرل فقير، اظهار مڱريو ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي. هر خبر بروقت خبر ڏسندا رهو نيوز لائين ون.